لازم يكون راجل، يعني يصونها ويحميها، يكون قيم عليها. أما كما رانا نشوفوا بعض الذكور، شفنا في الحج مرة مع راجل، هذاك راجل من قوشة وتاقب نيفه وماسك شعره كيما وحدة الفنانة، ويتقعر ويهدر بصوت النساء ويديه كالنساء، وهذا محرم، هذا لازم له محرم، هذا هو لازم له يجي معاه محرم، ما يجيش وحده. أما لا كي نقولوا المرأة لابد لها من محرم، يعني محرم راجل يصونها ويحميها ويغار عليها من المطار، يرفد الحقائب، يوصلها تقعد في المكان في الطائرة ما تطبعش، المرأة عيب تطبع وتتضارب وترفع صوتها، ولما يوصل يسبقها وينظم لها كوارطها وأمورها ويوصلها للحافلة وفي الفندق يوصلها لغرفتها يخدمها. هذا وش معناتها الرجال قوامون على النساء، قوامة تكليف وعمل وحماية وغيره وشقاوة. يشقى الرجل ولا تشقى المرأة، يتعب الرجل ولا تتعب المرأة. فهمتوها وش معناتها؟ هذه الغيرة القوامة. أما داير كيكينات وتاقب نيفه وتاقب ودنه وداير في صباعه الألوان هنا في صباعه. أنا شفت واحد يعوذ بالله مكحل عينه بالأزرق بالأزرق بالأزرق. وين شفت أنت؟ سيدنا رسول الله كان يكحل بالأزرق، كان رسول الله يضع الكحل علاجا من رمد، يعني دواء ماشي تزين، دواء كانوا يداووا بالكحل، يديروا في الليل بعد العشاء ويغسلوا بوضوء صلاة الصبح. سمعت في الليل يداووا، كانوا يداووا عينيهم ما عندهمش الدواء، يديروا في الليل ويغسلوا في الصبح. أما قاعد مكحل يكحل وعد النهار في العقيبة، والله في العقيبة، وعد الشاب من هذه الطائفة، هذه الطائفة المنصورة، ما نعرف عليه من انتصروا، ما حاربوا فرنسا، ما خرجوا استعمار، وهم الطائفة المنصورة. يا الطائفة المنصورة المجاهدين تاع الجزائر اللي نصرهم ربي يخرجوا فرنسا، قاعد يبيع في الكحل، في الكحل. والمرأة تسقسي فيه، واحد المرأة تسقسي فيه، هو قابض مرايا ويكحل يكحل. يا وليدي شحال هادي، ما يقولها زعما كذا، وهو يكحل ويكحل، حتى هي قالت له والله، قالت له الفحلة بنت بيلكور، الفحلة واش قالت له؟ قالت له اسمع يا وانا راجلي ما نتزيلوش كيما راك دير انت هكذا. قالت له انا راجلي ما نتزيلوش كيما راك تتزين انت، حسبنا الله ونعم الوكيل. هذا النوع هذا ما يصلحش محرم، لا يصلح محرم، لازم يكون راجل باش يكون محرم، يعني يحمي المرأة. أما النوع هذا هو لازم له محرم نهار يحب يحج. حسبنا الله ونعم الوكيل. إن أعجبك الفيديو لا تنسى الإعجاب والاشتراك في القناة.